دیگه جوره. نه، او دمبوره گرفته. دمبوره گرفته. همان یاری که بود از جان شیرین. همین سال؟ گنده. همون سال گذشته؟ نه، این همین سال. در کجا اوتو بود؟ پیلو. ایره که باریش کد تقریبی خو. که خو کد دیگه بیچاره. لوبیا سیر چند است دمی غیتا، پرسان کده؟ لوبیا دیروز سیر 450، 4. 450، ها؟ یک زمان قیمت نبود همی؟ یعنی دو سه روز پیش سیر 650 افغان. اینا لوبیا که آمد دیگه لوبیا خو. دیگه ارزان میشه؟ ارزان میشه. مو که سودا که خلاص شدی قیمت. پس اگر بوری از بازار بود بلده خوب یک سیر ده کار 1000. تو آقای علیزاده هم کار کنی هم صحبت کنی. در غیتای کشت چی به نام خدا امار موگفته است جای اینتر آو، ها؟ اینا وقتی حاصلات جمع کدوی دیگه. با امید خدا، آره. آقای علیزاده، دیگه امروز چند تاریخ هست، خبر داری؟ نه، با خدا خبر داشته. امروز 3 میزانه. اوه. 3 میزانه. دیگه ما سیل شما لوبیا می‌کنین. یک لحظه قسم قصه کنی، صحبت کنی که یعنی حاصلات سیر تو امسال چطوره، بخیره؟ نام خدا لوبیا خوب لوبیا شده. منتها باز در غیتایی که بخیر پاک شد، شسته شد، آبشم قدی خورزه میگه نامو دیگ از مرا توخ کنین، گل نکنی. آره. چطور سلام؟ بیخی دیگه. خب، اول ای که مندشتی کن تو را، منده نباشی. خوبی؟ جامان خوبه؟ خوب بخیری؟ برای بیننده حال احوال خوب بخیر. سلام و کلام اگه داشته شی اول. خدا را شکر که از بو غریبو احوال گرفتی برادر. جور باشی. نه، اول میگم از او دیگه غیر کار شما هم است، زیاد مزاحم کار هم نمشم، نه؟ یک زمان زیاد بایم بگو او بیادر تو همی چرا مزاحم از ما میشی؟ نه. بیل که ما هم اینجا دمی کار بار خو بستی. هر وقت که بای قدمات بله چشما مو بسیار خوش میشیم. جور باشی. امسال همی منطقه لوبیا کشته یا پایین اونجا هم هسته؟ نه، لوبیا انشالله زیاد است. چهار پنج منطقه لوبیا دریم به امید خداست. آره، چهار رقم لوبیا دریم. میشه که امی را چند وقت پیش کشت کردی؟ ایرا فقط ده 20 جوزا. جوزا؟ ده 20 جوزا کشت کردیم. از 20 جوزا شروع کردیم تا آخر جوزا را دیگه. پیش از این لوبیا که این کشت نبود، چه کشت کردی؟ پیش از این گندم بود. گندم شی این ده یک سال یک دفعه، دم یک سال. نه، گندمش خیلی ضعیف بود. نه، مقصد می این دمی زمین ده یک سال هم گندم کشتین هم لوبیا؟ آره. دو فصل. اینا دو فصل میده، مقصد فصل گندمش خو گندم نمیده، بلده آلاف دیگه. بلده آلاف، آره. بلده آلاف که کامایش دیگه. آره. گاو گوسپو. جو که تیر ما کشت کنی دو فصل میده، هم جو را تالیم میه، هم که لوبیا کشت کنی هم جایش لوبیا میره. آقای علیزاده عزیز، چطور بود امسال؟ آو ما چطور بود؟ حاصلات فعلا چطور غیر لوبیا؟ آره. حاصلات بد نیه که آدم چیز کنه. مقصد دیگه تجارت ها بسیار خراب شده. کشتان کنه بخیر ده بین خانه منده. بخیر. برادر جان عزیز. امسال چقدر کشته جمع کده؟ به نظر تول کده چقدره؟ آره، یگان 100 سیر امترا جمع کده، تروش و شیرین چهار خب، از جای 100 سیر. آره. فعلا چقدر سودا کده از کشته؟ از 50 سیر شده خوب، همو گلچین چرا سودا کده، دیگه ایش همونجا منده. خیلی خوب. خب، 100 سیر منده؟ نه، یک 50 سیر امترا منده. همی سیر چند سودا کده کشتا را؟ کشته امسال چطوره، خرید و فروش را بین مردم؟ مردم همی کشتای سودا کده نکده، قیمت خوب بود، بد بود؟ نه، کشتا خو بیخی منده. کشتا بیخی منده، فقط یک عده کشتایش کم خوبتر بود، خوب زحمت زیاد کشیده. خلاصه خوب سودا کرد. دیگه کسایی که هموته دقمشی نشد، هموته پیندی پتول که زد ولا دیگه اونه سودا نشده دیگه، مانده دیگه. از خود تو علتی که امسال سودا نشده چیه؟ که به خاطر چی، چی شده؟ آره، از مو علت اصلی شی بود که در بهار یک کم باریش کرد. کلا باغا را خال زد. کشتیش خالدار آمد، یکی رنگش همیته پیکه بود، به خاطر رنگشی نخریدک. اگر خوب شمود همو سالای گذشته همیتر خرید و فروش کشته خوبه؟ آره، آره، آره. یا نه، در تجارای بیرونی هم علاقمندی نداره؟ کشته که بسیار همیتر خوب شی، د موسای قلیب شم بسیار اساس قلیب کنه که گیرشی خراب نشه. دیگه امو گینه لیوان اموت قیمت. امسال قیمت کشته چنده، توت چنده، امیار قیمتاش بگی. قیمت توت سفید 2000 بودک. کشته تا 1100، 1200 کشتا را میخریدک شی. از شما امو خالدار که حال کمک چیه، حال وار چندی میطلبه؟ نه، وار خو ده 200 اینترا بیله میطلبه. 200 افغانی. آره، چرا که او اینمی تجارا کس یار بیرون از کشور میفرسته. وا کسته بسیار قیمت بالا می‌خره که جنس خوب شی باشد. دیگه داخلی که اینجا که استفاده کنه وا خو نمی‌خره دیگه، در سیر 200، 250 تا 300 را آره خریدار دره در بازار. دیگه از او بال نمی‌خره. لوبیا سیر چند شده که ما یک دو سیر لوبیا از تو بخریم؟ آره، لوبیا خیلی ارزان است فعلا، در 450 و 400 امیترا قدم می‌زنه. یه لوبیا در بازار بره، بازار هم لوبیا زیاد میشه دیگه. یک 100 سیر تو ببری، یک 100 سیر یک چند خانه دیگه ببری، بازار پر از لوبیا میشه دیگه. آره. اصلا ارزان میشه. نه، مقصد اگر تجارت رو کنه، مقصد خیلی چیزن نیه. مقصد یک کمک پاکستان که راه بسته میشه، دم وقتای میوه‌جات دیگه یک کم داره جنسا میا ارزان میشه. خب، آقای حاصلات توت هم داشتی امسال؟ آره، آره، توت داشتی. از مو توت چیز نیه، توت سفید نیه که قیمت خیلی بالایه. خب، از او توت سیر چنده؟ ای تودم که توت ابراهیم خانی. ابراهیم خانی را که خوب شی جور کنی، سیر 1000 می‌خره. خوبه بابا، خیلی خوبه. 1000 افغانی، آره. خیلی عالی. یک چند سیر که مو خوب شی چینده از قچره ده، خلاصه یک چیک دادی دیگه. و نمور در بازار سیر 1000 افغانی بسیار اموتر خوب سودایش بسیار رو می‌خره دیگه. آقای علیزاده، یاره چی رقم می‌کنی یا باز علاف ازی هم به درد مخره یا نه؟ علاف دو صورت؟ نه، علفاش درون پیش ما. لوبیا همی بلگ ملگ شی به درد؟ آره، یه بسیار خوب چیزه دیگه. ای بلگ ازی هم بلگی مال خیلی فایده داره. مثل اشقلی مخره ایره. ایش دیگه. ایره گندم الی چپار منی یا نه؟ چی رقم منی؟ ایره بخیر همزی ترکترای ریزه دره، گندم رم قنجغه مزو میدن، ایرم قنجغه مزو میدن. ای آسو جدا میشه دیگه، نه؟ آره، ای فقط یک ساعت امور که بله چیز کنی دیگه تا بزی خلاص. ها دیگه، سال اما ترما شد دیگه. سال رفت بخیر. این حاصلات هم به حال جمع کدویم. این سال باز خوب شد، بارندگی به وقت نشد، نه؟ نه، نه، الحمدلله. باز این لوبیای کنه سفره جمع شد. لوبیا دیگه. این سال لوبیا که اکتا پس سویک زد، نه؟ آره. بارش کد، بارش کد، آخر لوبیا جمع نشد دیگه، ما پس سویک زد. همون سال هم خوب لوبیا داشت. اون سال بسیار قوی لوبیا بود که بارش دیگه او بیخی از حد بور بارش کرد. 40 شبانه روز بارش کرد، از اکتر لوبیا ده ایندمی پالیشی. اینمی تی استاد شاخا اینمی تی سوز کده. آره، آره. از بس که بارش که تربتر این اینجا سیل می‌کردی که سوز کده لوبیا. پس دوباره تو یک ده که نه بلده در زمستون باز حاصلات دوباره بیدی، ها؟ دوباره بیدی، آره. از حاصل ماصل خلاص که خراب شد دیگه. از میوه‌جات یا چی فصل میوه یا؟ فصل سیب، سیب. سیب، ها؟ سیب، شفتالوی، انگوره. برادر جان عزیز، یعنی فعلا حاصل فعلی یعنی میه دیگه. دیگه سیب امسال چطوره، بار دره؟ سیب بار نداره، الحمدلله. خیلی که زنده نکده. خو آدم که بود هم شکر بکشه، که نبود هم دیگه. ها، ناشکری خوب نیه دیگه. ده نبود چم شکر کنی؟ آره، ده نبود چم شکر کنی. بود اون شکر دیگه. پارسال خو نه سیو داشتی خوب قدر کی. همون سیوار هم از گیر تجارا آمد مفت بود. ها، با خدا سیدون سنگلاخ آمد یک بشار بود. مون خوشحالی که بوبره بلدیش یک لقمه نان چی نداره. آره، آره. خب، تشکر آقای علیزاده، یک لحظه سلامت باشی، جور باشی، که مو احوال گرفتی. بینندگای عزیز در هر جایی که مو هستی شاد و خوشحال باشین. مو را فراموش نکنین، فقط چینل توخ. زنده باشین. سلامت باشی، خدا حافظ. دو چشمانی قشنگ را که داره، دو زلفین کمندک را که داره، به وقتی خنده کردن نازنین، لب و دندان قندک را که داره، لب و دندان قندک را که داره. بگو دنیا چه می‌ارزد عزیزم، بگو دنیا چه می‌ارزد عزیزم، متا که از ارادتش بیزم. دو چشمان قشنگ.